کسیت کلی عطا فرما، بے اولاد مومنین کمہ سمیت اولاد نبی عطا فرما، حجت خدا دجت ضرور فرما، اللہم صلی اللہ درود آل محمد ذات کی ہو. اللہ چاچے منظور حسین درجات بلند فرماوے، پہ بھی جتنی لگا قوم دے مرد مستورات تر گئے انہوں نے درجات دے بلندی واسطے بھی ایک دبا دے بچوں کو. اللہ صلی اللہ علیہ وسلم. جیویں جیویں ٹائم ہے مختصر جی حاضری ہے جڑے ہی نہیں ہے تے ٹرے ہو جو مظلوم کربلا دی سفیدا وچدی پئی ہے تے انہاں دیاں بہناں کو مکان لے ہوں. انہاں مومن کو دعوت دے پر سے واسطے اے جاد سائیں میں پنج منٹ صلوات وادی پڑھوا لے محمد آ بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین، السلام تو وسلام اشرف الانبیاء والمرسلین سلام. رسم جہاں جہاں سیدہ دے جیڑی رات گزری